السلام عليكم. كملوا الفيديو حتى الاخير، جزاكم الله خير، وديروا abonner، partager، وركوا على كلوش ويجيكم الجديد ان شاء الله. عاونوني وساعدوني، جزاكم الله خير، شكرا لكم.